خىتاي دائىرىلىرى چېگرىسىنى ئاچقان كۈندىن باشلاپ شەرقىي تۈركىستان مەسىلىسىدە ئىسلام دۇنياسىنىڭ كۆزىنى بوياش ھەرىكىتىنى باشلىۋەتكەن بولۇپ، دۇنيا مۇسۇلمان جەمئىيەتلەر كېڭىشى ناملىق بىر تەشكىلاتنىڭ رەئىسى ئەلى رەشىد نۇئەيمىننىڭ يېتەكچىلىكىدىكى 14 دۆلەتنىڭ ۋەكىللىرىدىن تەشكىللەنگەن بىر ئۆمەكنى شەرقىي تۈركىستاننى زىيارەت قىلدۇرۇشقا باشلىدى. خىتاينىڭ ھىيلە-نەيرەڭلىرى ۋە ئالدىن ئورۇنلاشتۇرۇلغان يالغان سەھنىلەردىكى كۆرۈنۈشلەرنى قوبۇل قىلغان مەزكۇر ئۆمەك ۋە مۇسۇلمان جەمئىيەتلەر كېڭىشىنىڭ رەئىسى ئەلى رەشىد نۇئەيمى ئارقا-ئارقىدىن خىتاينىڭ قىلغانلىرىنى قوللاپ، خىتاينىڭ ئاتالمىش تېررورلۇق ۋە ئەسەبىيلىكنى يوقىتىش يولىدا كۆرسەتكەن تىرىشچانلىقىغا ئاپىرىن ئېيتىپ پىلژىرلىدى. بۇ مۇناسىۋەت بىلەن شەرقىي تۈركىستان مەدەنىيەت ۋە ئۇچۇر مەركىزىنىڭ رەئىسى ئابدۇجېلىل قاراقاش بايانات ئېلان قىلىپ، مەزكۇر ئۆمەكتىكى شەخسلەرنى خىتاينىڭ كۆز بويامچىلىقىغا ئىشەنمەسلىكىگە، ئىشنىڭ ھەقىقىتىنى كۆرۈشكە ئۈندىدى. ئۇ باياناتىدا يەنە مۇنداق دېدى: دۇنيا مۇسۇلمان جەمئىيەتلەر كېڭىشى خىتاينىڭ كۆز بوياش مەقسىتىدە ئالدىن ئورۇنلاشتۇرغان يەرلەرگىلا ئەمەس، بەلكى مۇسۇلمان كىملىكى سەۋەبلىك جازا لاگېرى ۋە تۈرمىلەرگە سولانغانلارنى، شۇنداقلا جازا لاگېرىنى زىيارەت قىلىشقا، خىتاينىڭ ئالدام خالتىسىغا چۈشۈپ، خىتاينىڭ شەرقىي تۈركىستاندىكى جىنايەتلىرىنى يوللۇق كۆرسىتىدىغان مەسئۇلىيەتسىز باياناتلاردىن يىراق تۇرۇشقا چاقىردى. تۈركىيەدە ئوقۇشنى داۋاملاشتۇرۇۋاتقان يۈزلىگەن ئۇيغۇر ئوقۇغۇچى 2016-يىلدىن بۇيان يۇرتىغا قايتقاندا خىتاي ساقچىلىرى تەرىپىدىن تۇتقۇن قىلىنغان بولۇپ، ئۇلار جازا لاگېرىغا ئەۋەتىلگەن، تۈرمىگە تاشلانغان ياكى پاسپورتى مۇسادىرە قىلىنغان. خىتاي جازا لاگېرى زىيانكەشلىككە ئۇچرىغۇچىلار سۇپىسىنىڭ باياناتچىسى مىرزەخمەت ئىلياس ئوغلى بۇ مەسىلە توغرىسىدا توختىلىپ مۇنداق دېدى: تۈركىيە ۋە باشقا مۇسۇلمان دۆلەتلەر خىتاينىڭ قارا تىزىملىكىدە. خىتاي ئۇ يەرگە بارغانلارنى خەتەرلىك شەخس، ھەتتا تېررورچى دەپ قارايدۇ. ياۋروپا پۇقرالار ئاۋىئاتسىيە بىخەتەرلىك ئىدارىسى بىلەن ياۋروپا كېسەللىكلەرنىڭ ئالدىنى ئېلىش ۋە كونترول قىلىش مەركىزى تۈنۈگۈن ئېلان قىلغان بىرلەشمە باياناتىدا، ياۋروپا ئىتتىپاقى دۆلەتلىرىنىڭ خىتايدىن ئۇچىدىغان نۆۋەتچى ئايروپىلانلارغا قارىتا بىر يۈرۈش سەھىيە تەدبىرلىرىنى يولغا قويۇشقا قوشۇلغانلىقى بىلدۈرۈلدى. باياناتقا ئاساسلانغاندا، يېڭى تەدبىرلەر خىتايدىن ياۋروپا ئىتتىپاقىغا ئۇچىدىغان ئايروپىلانلارغا ھازىردىن باشلاپ قوللىنىدىكەن. گېرمانىيەدىكى ھاكىمىيەت يۈرگۈزۈش ئىتتىپاقىنىڭ شېرىكى بولغان ئەركىن دېموكراتلار پارتىيىسى، FDP نىڭ بىر تۈركۈم ۋەكىللەر خىتاي بىلەن بولغان ئىگىلىك ھوقۇق توقۇنۇشىدا بولغان تەيۋەننى زىيارەت قىلدى. دىپلوماتىيە مىنىستىرلىكىنىڭ باياناتىدا، ۋەكىللەر ئۆمىكىنىڭ 9-يانۋاردىن 12-يانۋارغىچە بولغان زىيارەتتە تەيۋەن رەھبىرى سەي يىڭۋېن، باش مىنىستىر سۇ تىڭچاڭ، پارلامېنت باشلىقى سەن سىكۇن، تاشقى ئىشلار مىنىستىرى جوسېف ۋۇ ۋە دۆلەت بىخەتەرلىك كېڭىشىنىڭ باش كاتىپى بىلەن كۆرۈشكەنلىكى بايان قىلىندى. تەيۋەن پىرېزىدېنتى سەي يىڭۋېن گېرمانىيە پارلامېنت ۋەكىللىرى بىلەن كۆرۈشكەندە، گېرمانىيەنى رايون تەرتىپىنى ساقلاشقا ياردەم بېرىشكە چاقىردى. خىتاينىڭ جەنۇبىدىكى گۇاڭجۇدا بىر شوپۇر ماشىنا بىلەن پىيادىلەر ئارىسىغا بۆسۈپ كىرگەن بولۇپ، ۋەقەدە بەش ئادەم قازا قىلغان، 13 ئادەم يارىلانغان. شوپۇرنىڭ پىيادىلەر ئارىسىغا قەستەن كىرگەن-كىرمىگەنلىكى تېخى نامەلۇم بولسىمۇ، ئەمما ۋەقەنىڭ سۈرەتلىرىدە شوپۇرنىڭ ۋەقەدىن كېيىن يولنى داۋاملاشتۇرغانلىقى مەلۇم بولغان.